المجتهدون والذي قصرت عن رؤيته أبصار الناظرين وعجزت عن كنه معرفته أوهام الواصفين. ثم الصلاة والسلام على رسولنا المسدد المصطفى الأمجد المحمود الأحمد حبيب إله العالمين أبي القاسم محمد اللهم صل على محمد وعلى آله آل الله الميامين المنتجبين المظلومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد. اللعنة الدائمة الأبدية على أعدائهم وغاصبي حقوقهم ومنكري فضائلهم من يومنا هذا إلى قيام يوم الدين. محترم حاضرین، یعنی خبر دیگر مالا سنتیر گولا نمران مایت پوچی مجلس من خراب ہوئی مجلس من جانے ہوئی ہم سنا مایت ہری منسی کا مالا سوسیت شهداء کربلا میدان کربلا یا زندگی دلا کون سی شهداء کربلا کنکشوں سے آل محمد تنمن کو ظلم کو ترتیب ایک بیس کون سے سیری کا ظلم بھی بدون سلاس بدون خمسي شهداء الجبان كن يبي منتش كن الحرس مظلوم کربلا سے میدان نبی وخلا رینچنی استریمول تین کسر بیوس نجدي مال المسلمين يعمل سكيما ونتشكي إيتيني بثوب عتيق مالا سكيما ونتشكي دني ونتشكي في سلة ونتشكي يبارني كده ونتشكي سلة يبارني كده دني سكيما ونتشكي جناب أولياء مكرمات سيسنيما كنتشون في ميمونة نيت ده كنتش كريب شغلة كبارا بسكوت واقعي كربلاء إنه يا كنتش مسافر أكيس دي قول ولا إيش القيمة التنهاية دي قول ولا إيش القيمة إذا نفسها من اللقص ومغفين وكونسي إحنا كيف سامان نقول قالوا زينب لا زخ سمنت قالوا زينب اشتين كون سنة ذات نجيك متاما يوت يا نجيك متاما نما اللقص ما ديني The gender belongi mimosini nas kima gontashi saka. Ni na gontashi ma gontashi mindere karana. Yo para bese gontashi bagi mimosini mujhe gontashi dime. जब तक या हिमा को मतलब समझ पाऊंगा मदीने का या गुन महिनारे मोमिन कुन महशर मैदान से सहराए कुलो बेदे कर
जन्मोशी माशर मैदान नो शफाती सामान करो ले सामान करो चिको करीब अभी शहीद सो बिखसो करो चिको मिंगो हसनी पग दुन्ना पग दुन चुसो पे शीमे टुकड़ो करो ऐसी भरी मिंगो से गुंज या पारा पारा सो भी गुंज करो अल्लाह di gonchaspo shafaat saman ma mara sobuchi thoset ya gon nam se marsi ya para para bese gon pe gonchaspo nam se ma me khamale sakina mazluma या शोदा कुनी बरी ठोन बना मुसे बे होशम आरा में रोया इनो फिर बाबा को छुरी पे आपको बाबा से कौन में खुरी अच्छो कसर में या मदनी लफ्ज़ सोना मतीर गहन को लगा पैगाम से गलत यो चुन चुके अशियाती ما شربت عذب ماء فاذكروني لن يشيئون عمد كلام الرحمة شيطون ما يتبسوا يرجع هنقول يا لن يميت يا كون يودر وبجد الخير بعد القدر عمدا سرقوني لا يرجع هنكون شهيد جسكو مچھت پنیر گوام پہ شام پہ گچن تو کرے یہاں دی پیغام کو سے چھن چکمی ہے وبتبنى الذي فأبى أن يرحموني لا يشرعون يرجحن كن يرجع تقنني ما شولا كرسون سبا شول مطالبة بيا كرسون سبا شيء بدل الله تيجي قوما بكذا تنتظر الله لعنة الله على القوم الظالمين سيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون خدایا پاک پروردگار عالم मैं गामी गुनाह को ने बख्शिश बसवारे अल्लाह या अतनो इसको ने बख्शिश बसवारे अल्लाह तमाम मुमिनीन इसको ने बख्शिश बसवारे अल्लाह परवरदिगार आलम बिहक़ الحسين واولاد الحسين واصحاب الحسين मैं इस पर अमल या बख्शिश बसवारे अल्लाह पाक परवरदिगार आलम मैं न तो ले शफा से बसवारे अल्लाह पाक परवरदिगार आलम हमेशा Husseini yadum bo men mayandum men thoma chukbar ilaha parvardigar alam mahshar maidani nu ye shuhada ko mein bungaya mahshur ko chukbar ilaha yawm shafaat ko nasib ko chukbar ilaha Allah qara al-fatiha